وقار، هلي هيڏي. اچان. هاڻ توکي روڊ ڪراس ڪرڻ ڏاڍو ڏکيو ٿو لڳي. چانهه پياري چانهه پياريندو ته ايندس. ڇا حال اٿئي؟ هيڏي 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 هيڏي. ها. اڄ توکان سوال آ اتي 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 بيهه رهه. ها ٻڌاء سوال. اهم سوال آ معنيٰ سعودي ۾ اها ڳالهه مشهور آ. هتي وارا جيڪي به رهن ٿا اهي چون ٿا ڀائي هي بلڊنگ خاصخيلي جو آ، پريون بلڊنگ بروهي جو آ، هيڏي ڇٽي جو آ، هيڏي گن جو آ، ملاح جو آ، ائين ڇو ٿا چون؟ بلڊنگ ته مالڪن جا سعودين جا آهن نه، اهي ملاح وري خريد ڪيو اٿن خاصخيلي بروهي يا مڙئي چون ٿا حوال ٿا خريد ڪن. بابو نه ڪيائون آ پر ديک ڀال ته اهي ٿا ڪن نه صفائي آ هيڏي ڏسو نه يار هي صفائي ڪير معنيٰ صفائي صفائي ڪرڻ سان مالڪ ٿي ويا. محنت ڪري ٿو نه بابا محنت ڪري خبر خبر آئون نئون آيو هوس نه ائين سوچيم هي مالڪ آهن بلڊنگن جا پوء مون کي خبر پيو ڀائو جي هٿ ۾ زبالو. اهو اهو مان پاڻ اهو ئي ڀلجي نئون آئي هيس. هتي هتي آيس ته گهراٽو گهڙيون هٿ ۾ هونديون مان چيو يار اڄ پوء ويندا هئاسين حاجي هي ته شيء ڏي اها خبر نه آهي ته حاجي اتي ڪهڙي مشڪل ۾ ٿو گذاري پنهنجو الا معنيٰ هاڻي خبر ٿي پئي اسان کي ته معنيٰ اسان ڪيڏو فرمائشون ڪندا هئاسين حاجين کي.